أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لأهله والصلاة على أهلها ولعنة الله على أعدائهم أجمعين نماز آيات أحكام کو دین سگول سون لیکن ٹک ٹک سگول سون سے خدای شهیدان عتی دیوری پریچان ایشان نقصان چی گوامت من جونی پر ده کشمیر انسان بیت 50,000 سے 6 بنده ایرانی نو 80,000 ایرانی نو منٹ پھت چلا یا 30 سیکنڈ نو 50,000 6 بنده زلزلہ ہو سے نا بم زیوی دے شہر کو یا تا سیستان بلوچستانی ندی کے طرف کن سا دے کچا نایت پی پورا یعنی 30 سیکنڈ نو 50,000 میں 6 بنده فنا جون تعالی واجب انسو فیق نماز آیات کو روزانی فیق کو نصوص اگر سوچی کسی بس پمنا دبی قضا بھی آیت کو ایک واجبی تاچی کسی مال بس پمت اب تک ہوسی نماز آیات چی مل لکھوان کیوں پھمے دواغلا چی بھی زروانا دواغلا کو حد بلوغ کا تھون بھی سالی کنے عطا بوسلا 15 سال بولا 10 سال دوی بالا لوچام کوئی عمر کو ان نارنا لوکھوری کم سے کم فیق بشی نماز آیات بیایت کو کوئی کا واجب انا یاو پھر دوسرے دے قضاء عمری من پی مجتہد کنی دفتر کنی نکونی قضاء عمری فیق من طالب علم کلا ونی دوی کو کونی سے یامبور بھی سے منے دے لوکھوری فیق چک مین نارنا نماز آیات سبجی مال لکھومی چاہ جوانا اے شاید تا فیاق مالا بیوے کھنچی نہ ہے تا دیو پر قضاء عمری فیاق بیرے جا ازان اقامہ دے ورہ مستمت میں جو لوگ چاہ ازان اقامہ میں جو تا دے بھی طریقہ کسی طریقہ آسان طریقہ اگر شیس نارنا رکعت اول پوینو الحم پہ باللہ ماتان سی سورہ چگلا پوغا بے سورہ چگلا پوغو چی وسے بے جوانا گوپا قل هو اللہ پلسا زرد با اما دوسرے دو مجتہد کنی کسال بیوں ودیا آغا رہبری دو چھوکمت دوی وجہ پو چین زروانا وجہ پو دو ان پا کہ دوسرے ماتان سی گئے سورہ یود نارن دو پا دونک بسم اللہ چگو جدے دی بسم اللہ پوسا اینا یا سوری جز اینا یا میں دی بھی بحثت بھی وانا دیو جز میں میشس پہ اونا صرف الحم پہ نو سورہ الحم پو وینو یود پہ بسم اللہ پو کہا سلام علیکم شاپنا کہا سلامتی بھر سلوات چیزے صلی اللہ محمد صرف سورہ الحم کو وینو یود پہ بسم اللہ کو جز سورہ انا دو چی بھرین زیوانا دولا 7 مسانی زرے آیت بدون پا دا سورولا دوینو بسم اللہ کو سکیم سے بیت پاس آیت بدون گاما میں وانا دیوینو فقہا کنی دخوی جو کہ اینا دیون یعنی گئے سورہ لہذا مثلا دوسرے سورہ فلق کو بینو آیت غایت اما تاب بزرگان زیزر دو نور اگوت حاجو سیرین اوم امیت چونچی نور بارے یوتا دونا چیسپور انا انزلنا پولا یہاں سی رکو غابس پو غابس نظر و دو سنگن می گوانه دیو طریقه چیک اونه ای طریقو تا دوم ماشست نارنا هر رکوی بالا یعنی رکوی نگوت صافی بالا دوباره الحم پوزرنا سوره چیک پورا زه قل هو الله پوزر دیگه نه دوباره رکوی گوت دوباره گوت ساسنا یا الحم پوزر و یا دیوینو چی بیت زوانا دوباره یا سی رکو غوث کامی دو حسابو وانا یک میسی رسی رکات پہ سے یا حساب و دیو ان نماز آیاتی
तरीक़ो जो इंजु दो छोक फाइंजो चाहे जब हताना मुश्तहिद कुन खुदी कसली मुताबिक हताना सिला शिबे नो फिर लिहाजा दो छोक फाइ दो चार जरबना दे मुश्तहिद कुन खुदी कसली चाहे जब कबीला खोनी फतवा पर बदल सो भी सूरत रियंग खों खुता में बदल बयान हताना गार गए आवाजू दो बका बर मय्यत को भी कड़ो दो इंजू दो सा जिंदा मुश्तहिदी हुक्म का बका बर मय्यत दुखबे अगर जिंदा मुश्तहिद से इजाजत ममी न बका बर मय्यत मतालगे में मसला चीज का मैंने जुदे हुक्म दुख पर नहीं जुदे मुश्तहिद के हुक्म सही तायो बका बर मय्यत को जो बका बर मय्यत को इरा हतम ये जो दूसरे अपोचो खुमैनी यहाँ से तकलीद बेनियत पा अपोचो खुमैनी ग्यूर अपोचो खुमैनी तकलीद का यहाँ दुख पंगे ने तमें जरवाना दूसरे जिंदा मुश्तहिद सी इजाजत मिह न दुख पंगे में दो देवी मसला